Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين هذا اللي دحان لو لكم دحان حديركم من لا علم ذلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش صغنكم كعامن قاعد حنا مساخم نالنا ناي كل شيء عمد مصدي ناي زبيت سمنا أقال وينكم تقصلوا سبسكرايب زيقوركم سبسكرايب كبروا لايكن شيرن غيركم كسمعوا ون بخبرنا عدمكم سمعتنا لايك غيركم جمروا سبسكرايب زيقوركم كعم سبسكرايب غورو أجداس زغون أواني زنيو لما أنتي تاريخاوي بتمعالتي يعني تقرأين تفلنايا من مجنانا يخون سمعتي كم تريوا لهم إثيوبيا خارطة تريوا لهم هذا نعملت لما أنت بإثيوبيا مرجع حاسة ميخون ناي حق ميخون بزي قدس يا إثيوبيا من زمر صول بزح نجار يلن جن تقرأي تريوا لهم أنا يكون كل شيء ليه BBC أو سيوزلو ناي انترناشنال ميديا أو سيوزلو تقرأي تأيه أبي وازنيه غيرو زوصو مجلس الله أو إثيوبيا أنت عايزك هذا الله خب شانقول جمهور استدويل استناجرنا الله خب الدساواز استناجر كمل إثيوبيا بزبحال زدولوا لنا الله بزحو ناي مايكروفون ميديا قصر خلته بزح تخطاتها لنا ناي ما أخل عدس الله زلوا محارنيا نساتهم إلو خلنا الله يوم بزعباتو زكاير زلوا مرجع خميكم مخانو نسخن نقرأكم هنا هلو كنوات مالتيو أفتكرين خعام بتعمل زحقوسو والسنتات توصينو ملو سمعتي توصينا ملو هذي كل نجار تتناغيغيو بعلي منجست تجراي تمسريتو انت تبهاله مجنانا يخونن لما عنت مالتيو تاريخاوي تمعلتي يا لما عنتي تاريخاوي زغونو السنتات كله زلوت مالتي نهزبنا بسبق نابسبق زلوت تاريخاوي زغونت معلتي تاريخاوي زغونو السنتات يا لما عنتي إننا شعب مجرشام سنة صلحو زي سمعوا إنه سمعوا لايك جبروا وخمتوا ننقركم زلنا تاين تايم زلونا تم زلوا السنتات حسرب لنا نواخاتهم كنبلو منا أو نحلف حدا تمشي شاك تغيروا زلوا ناي صراحة فصمتي زنوروا ناي ناو كالي زتغيروا زوردوا مالتي خاف صراحة فصمتي نعم أخلاي كوميتي زوردوا نكم أخلاي كوميتي عامة ناو صراحة فصمت زوصوا تقلل بيلنا خن الزارة ولا ندهر كوينا سمعتي إجي كابانا توصانا يكونن دويلنا خاف تقرأي زناغورونا إيو حكنا تزدرر أجاز إيو الناس معنا يوون كننا هنا دقاقيمهم باستفالالية ميدياتات الناشلو قلنا ناتزرب نيريو نحنا جن زياد إقالقوا ورده خمزيقوا خونا قلما ليبلنا نيرنا نمنتاي يسنح بسرور بتاريخ أبتقرأي كو ناي سلطان بكيار بتعامل استلم دايو ناي ودعو واحد أب حدا بيرو نيركان أب حدا بيرو تغرد كاب منيستر نيركان أي أمباسادر تخون أمباسادر نيركان أب ناي بيرو تشيم زي نسلطان إني أنا النتن زتقالس سراويت سلزي نمر زتقالس سبات سلزي نورو بوتان من تاي تقاير كيلوم زخرو نغار يلن زي تقلب لنا نتري انت لنا تمصلاتنا خونا يلوم تسالي يوم اقلكوا خمسي تجمجمه اقلو خمس تتصرف جمجمكا بوتا مقيار ننوينو بوتا مقيارون زلو زتلمد ايو سلازي عبي نغر سي ايكونن انداوم زحقوس ايو تخاتيعها تتفاعتك بمولو بعلخاون تنسيخا تزريبكا ونزيزي تفيقها زي قبلك اخا تفيلك اوات في اييلو يقرتحاتيتك هيس قل هيس زبها للو وحيدك زي أسحتتي سرحي أيلك مو عم بحدا خدنا خسرح مقصال زي أبيتم زي تلمده أب تقرأي ترح زلو كحقوسنا خوخر عنا زي قبوئيو بقولوا غير كتدريب كمالتيو قنت خايدو زلو انت أي تخايدو زلو حس ربي لها نقرأكم دكتور فسحات عينن دكتور سلمان كيدانن نكافتو سرح فتصمتي وريدم ناب مأكلاوي كوميتي كيدم كم زلو بمتكم قن أنت تولد جورس عادي ويك عم تولد عور نزبها نتبها بساقواز فلت مالت صرفي يكون سمعتي زين هيك ألسس مميو نا دكتور كيروس وعش كعامة حلا في بيت تمرت بيرو تقرأي زنبرة نساتهم من أفسر حفظ سمت وصيوم الله سلازي خال أي زلخ عمك كابسرح بتعمل نخقدو يومكم زي كبارو يوم زي تغيير يو تسالي يوم تناخيسم يوم كابز بحالو زنورو خامة أتو تخلاي قبر مدهنن ويزرو لياكاسان ألم قبر واحدين يوم بتعمل نتورا للم نيرم بك أخبار يوم نخم زي كوكون يوم قلمل نتبه للنيرو نساتمون بمتنقاتا تغيروا ملو يزولو إنه لخ عم زوريو مغير جمير ملو أتنقيقم قيرم وميوم بهاللو
ዝብልዎ እናበሉ ቶም ናይ ብልጽግና ዘውርይዎ እዩ ዝነግረኩም ዘለኹም ምክንያቱም ሶሻል ሚድያ ንንእሽተይ እናመንጠልካ እናቆረፅካ ሓሰት እናጋነኑ ጽሑፉን ብፍላይ ዞም ቲክቶክ ኣብሱ ፌስቡክ ኩሉ ጽሓፍ ዝበሃልን ዘይበሃልን ዝጽሑፉን ዝዛረቡን ነገራት ስለ ዘሎ ኩሉ ነገር ዝእመን ኣይኮነን ካብ ሓደ ሰምዑሞ ናይ በዓልቶም ቅጽል ኣቢሎም ዝገብርዎ ነገር እዮም ግን ምንም ዝተባኣሰ ምንም ዘኾረየ የለን ኣብኣ እናሃለኻ ትግምገም እንተለኻ እንድሕር ዘየጥፍእኻ የጥፍኣኹን እየኢልካ ሽምጥኻ ገቲርካ ትከራኸር ወይ ከዓ ዓመ ተጋጊኻ እንተኮይንካ ዓመ እዎ ተጋጊ እየ ይቕርታ ይገበረለይ ሂሰይ ውሒጠ እየ ኢልካ ትቕበል ካብኡ ድሓረ ምቅያር ግን ካብ ሓደ ቦታ ልዒልካ ዋላ መንግስቲ እናሃለዎ ኢትዮጵያ መንግስቲ እናሃለዎ እውን ካብ ኣምባሳደርነት ኣውሪዶም ናብ ቢሮ ስራሕ እውን ዝቕየሩ ነይሮም እዮም ደሞዞም ኣይቕየር ጥቕማጥቕሞም ኣይቕየር ምንም ነገር ዝኸውን ዝጎድኦም ነገር የለን ስለዚ ንስልጣን ኢሎም ዝተቃለሱ ዓመ ኣይኮኑን ንምግልጋል እዩ ህዝቢ ንምግልጋል ኢልካ ዝተቃለሰ ሰራዊት እዩ ነይሩ ንሱ እዩ ዘሎ ኩሎም ንህዝቢ ንምግልጋል እዮም ዝሰርሑ ዶ ዋህኑ ሲዳ ኣበ ትዝተ ዝኸውንማ ኢትዮጵያ ትግራይ ኮት ገነት ምዃነት ነይራ ሕማቕ እንድዩ ቱ ገንዘብ ሓጢያት ኣለው ስልጣን ሓይለለኒ ኢልካ ትገብሮ ነገራት ገነ ክህሉ ይኽእል እዩ ግን እቱ ሕጊ ግን እቱ ናይ ትግራይ ሕጊ ግን ጎዳእሲ ኣይኮነን እየ ዝብለኩም ዘለኹ እዞም ሰባት እዚኣቶም ወፂኦም ኣይተባረሩን እየ ዝብለኩም ዘለኹ ግን ህዝና ዓለም ገብረ ዋህድ እኒሆ ማእከላዊ ኮሚቴ ኮይኑ ክቕፅል እዩ ኮንስትራክሽን እና ከተማ ልማት ቢሮ እውን ናይ ትግራይ ኮንስትራክሽንን ልምዓትን ቢሮ እውን ኮይኑ ሓላፊ ኮይኑ ክሰርሕ ከም ዝተመደበ ተፈሊጡ ኣሎ ሰማዕተይ እዚ ለማዓንቲ ዓብይ ኣኼባ ክግበር እዩ ብዕሊ ወፂኡ እውን ክዝረብ እዩ ብዕሊ ወፂኻ ክዝረብ እዩ እና እቱ ምልውዋጥ ተገይሩ ዘሎ ናይ መን ይስሙ ኣማኒኤል ሰፋሕ ዓመ ምክትል ፕሬዚደንት እዩ ነይሩ ኣብቲ ግዝያዊ ምምሕዳር እውን ናይ ውድብ ህወሓት እውን ምክትል ኣቦ ወንበር እዩ ሕዚ እውን ምክትል ፕሬዚደንት ኮይኑ ንኽቕፅል ተወሲኑ ከም ዘሎ ፈሊጥና ኣለና እዚ ዕላው ዝኾነ ሕዚ እውን ኣዋጅ ብምሉኡ ክወፅእ እዩ ኣብ ትግራይ ኣኼባ ክግበር እዩ ናይ መወዳእታ ብዕሊ ትግራይ መንግስታ እትመስረተሉ መዓልቲ እዩ ተተባሃለ ወይ ነፃነታት ትእውጀሉ መዓልቲ እዩ ተተባሃለ ምንም ምጥረጠሪ ክንጠራጠረ ይግበና ንምንታይ ኣብ ትግራይ ሕዚ ይኹን እውን ኣብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ምርጫ ኣይትካፈልን ዘላ ትግራይ ነፃነታ ኣውጀ እያ ዘኒያ ብቐይሕ ገይሮም ስኢሎም ናይ ዓለም ለኸ ሚድያ ቶም ኣብ ካልእ ከባቢ ህዝና ኣብነት ኣምሓራ ተዓፃፅዩ እዩ ይበሃል ኣሎ ኣብ ዝተወሰኑ ቦታታት ዝኾነት ምርጫ ነገር የካይዱ ኣለው ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ከምኡ ውፁ እናበሉ እናገደዱ ይፅውዑ ኣለው ኢሎምዎም ካብኡ ደው ኢሎም ላ ነይሮም ካብ ቤንሻንጉል ጉሙዝ ግን ስቲል ምርጫ ኣይግበርን ዘሎ ዝተጠናቀቀ ግን ይግበር ከም ዘሎ ፓርሻል ዝኾነ ተናእሰ ይግበር ከም ዘሎ ተፈሊጡ ኣለው ኣብ ኦሮሚያ እውን ከምኡ ኣብ ካልኦት እውን ከምኡ እዩ ትግራይ ግን ምንም ነገር ከም ትሪእዋ ዘለኹም ብቐይሕ ቀለም ቀቢኦም ቢቢሲ ወፅይዎ ዝኒሆ ምርጫ ኖ ኢሌክሽን ኢን ትግራይ ይብል ኣሎ ኖ ኢሌክሽን ኢን ትግራይ ኣብ ትግራይ የለን ነፃነታ ኣውጀ እያ ዝኒሆ እዚ ሲፅቡቕ እዩ ብሱር ትርር ምርር ኢልካ ወሲንካ እንድሕር ተወፅዩ እዩቱ ናብ ለውጡ እውን ክንኣቱ እንተኮይና ናብ ለውጡ ከኣቱ እምበር ስኡልካ እናተለማመፅካ ንሕና ሰላም ኢና ንደሊ ንሕና ከምዚ ኢና ገለመለ ምንም ዘምፀልና ለውጢ የለን ይኸው ሓሊፉ ህዝብና ተሳቀዩ ሸኻይንዱ ተቐዲዱ ቆልዑ ብዛብእ ብኻልብ ማ ዘሎ እዩ በዛብእ ይብልዕ ኣሎ ብዙሕ ሰብ ከዓብ ይመውት ኣሎ ሕዚ ግን ኩሉ ነገር ተወሲኑ ኣሎ TDF ኣውጅኑ ለኩም ኣለና እንታይ ኣይ ኣውጅኑ ንስኹም ክንነግረኩም ኢና ሕዚ ናብቶም ዓበይቲ ዝበሃሉ ውሳነታት እንድሕር ከይድና ከም ትፈልጥዎ ኣብ ትግራይ ተገይሩ ዝነበረ ምርጫ ናይ ሎሚ 5 ዓመት ይኹን 6 ዓመት ናብቲ ውግእ ዘለዓለ ሓደ ጥራሕ እዩ ካብ ባይቶና ኪዳና ኣመነ ተመሪፁ ነይሩ እምበር ማንም ዝተመረፀ ኣይነበረን ሕዚ ግን ምንም እንኳን ተሸነፍና እቶም ኣጋራት ፓርቲ ኣብ ትግራይ ዘለው ናይ ዓሲምባ ውድብ ዓሲምባ ኣክሱማውያን ባይቶና ንዓኣቶም እንታይ ዝበሃል አንድ ሶስተኛ ዝበሃል በትግርኛ እንታይ ዝበሃል ሰማዕተይ ሲሶ
ني سيسو أتبهالي مثلني تجريسية تتجاجي أرموني سيسو بتم تقاوم تباعتهم كم زت حاسة منجست تجراي تفليت الله زي وسينا العبي وسانا يزي بتو زعوجي بتو تمالز اسمعناكم وسانا تاتون سلازي سيسو بيتقاوم تحيلتاتكم زخون تفوسينا له سراوي تجراي كل نجار أتنا يقول بزي جيرو نابزي خيدي قال ما لا عينو لكم من هذه الجن بعلو دليج والروي كعمة نأوج كيكون نزخيد خم الطفل معراب كهزن تردليو أبدبوب ويا مبراق واحد بالمنقع وده حرت زابع خايو سلازي عدقراتك واحد داير سمعهم بخالق بوتاز تحسب له مالتيو زي استفلت أيو جن هز توسيني كل نجار مدلاو توديو لمين كعبي أحمد من نجار زمال سخم زي الله تفليتيو حزبنا فليتوه سراويتنا فليتوه تمازابل تفليتموه نسخاتكم دعتن كاستم تمازابل تنتهيكم زولو زلو تفلت سمعتي أغدي ما جنو زين هلو خولكم زلل سمعتينا من قد سلازخونكو من علبات زيك سمعكم يخيل من علبات إيديتون من مبونا يتقبرن كم زلو بخم زورة دقيقين بزوح نجر سلة صحاف زلو بزوح نجر سلة زورة زلو من معبي نجر زتفترة نجر إلا نداوم تاريخاوي معالتي تاريخاوي السنتات يبتوسينهم بنبصبو عيني بزحقوس إنا جميرنا يا زلنا إنا جميرنا يا زلنا من ز تحساس استفلالي يوم كم زي كوينا يوم قال من الاتفاقات انت اللي وحق ما نمسب قصعي ما نمسب حق قريبه قصعي سلاز دقم جن عطفي يو خمزي يو قال ما لا يزبح النجر يل سرحنك سرحوا يوم زور دوز تبارر انت اليوم يا بحق الطيقويه زي قرن يزي كله خاب حق تحت إمبرك حق اللي عليك ونن سلازي نسو خيت الدانا غوري لي زارف زلهم بر ابا ماشي او صبق بوتا يكون كن زلخ نزيو حدا غزا او يبل حدا غزا زق يبل يخون دمصي بزخونه بوتا وصيه يزلخ زي حسر بينا اخاتكم كنغركم لي مسياز النخبر جن سراوي تግራይ ወሲኑኹም ዘሎ ትግራይ ምንም ምርጫ ከም ዘይካየድ ዘሎ መንግስቲ ትግራይ ብዕሊ ለማዓንቲ ኣብዛ ታሪኻዊት መዓልቲ ናይ ባዕላ ምርጫ ገይራ እያ ምስ ኢትዮጵያ ምንም ዝምልከተን የለን ኢላ ምርጫ እንታይ ገበረት ትውዕለሉ መዓልቲ ኮይኑ ተታሂዙ ዘሎ ስለዚ ጽቡቕ መዓልቲ እዩ እናወልኩ እስቲ እዚኣ ንስማዓያ ሰማዕተይ ናይ 2 ደቂቃ እያ እዚኣ ብደንብ ጌርና ንስማዓያ ቀጥታ ካብኣ ንመን ትኽሰምዕዋ ስለ ዝደለኹ እየ ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካብ 16 ጉንበት 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ንሓደ ሰሙን ከካይዶ ዝጸንሐ ኣኼባ ዛዚሙሎም ማእኸላይ ኮሚቴ ውድብና ህወሓት ኣብ ጻንሒቱ እንህልው ኩነታት ብምግምጋም ዘለውዎ ጥንካረታት ከምውን ከም ውድብ ተሸኪምዎን ዘሎ ታሪኻዊ ሓላፍነት ክዋጻእ ዝሕቅፍዎ ጉድለታት ብዝርዝር ገምጊሙሎም ውድብና ህወሓት ዛጊድ ዝዕወቶም ዓበይቲ ወኒናትን ዘኻዕበቶም ተመክሮታትን ዝያዳ ንቅድሚት ክጉልብቱን ክጠናኸሩን ከም ዝግብኡ ብምዝታይ ኣብ ውሽጢ ውድብ ንዝረኣዩ ግጉያት ኣራያታት ድማ ብዘይ ምሕረት ገምጊሙ ክርም ኣብ ምርዳ በፂሕሎም በዚ መሰረት እውን ማእኸላይ ኮሚቴ ውድብና ህወሓት ህልውና ህዝብና ንምርግጋጽ ሉዓላውነትና ንምውሓስ ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናትና ናብ መረበቶም ንምምላስ ኣብ ትሕቲ ወረርቲ ዝርከብ ህዝብና ሓራ ንምውፃእ ክባን ዕፅዋን ተኣውጅዎ ኣብ ወታደራዊ ከበባ ዝርከብ ህዝብና ፀገማቱ ንምቅላልን ሃልዋቱ ንምርግጋጽ ኣብ ዝግበር ቃልሲ ውድብና ህወሓት ናይ ራእይ ሓድነት ፈጢሩ መሪሕ ተርኡ ክፍጽም ዘኽእሎ ዲሞክራሲያዊ ቃልሲ ኣካይድሎም ኣብ ሕገ ደንብና ብግልፂ ከም ዝተቐመጠ ውድብና ጥንካሮ ሓልዩ ክቕፅልን ካብ ዘለዎ ፀገም ክናገፍን በበዋኑ ወይ ቃልሲ ውሽጢ ውድብ ብምውላዕ ካብ ላዕለዋይ መሪሕነት ክሳብ ኣባል ብመስርሕ ገምጋመ ምንቕቓፍን እናሓለፈ መጽእ እዩ መቐፀልታዚ ወይ ቃልሲ እውን ነፍሲ ወከፍ ኣባል ማእኸላይ ኮሚቴ ብመሰረት ሕገ ደንቢ ውድብና ህወሓት ንዕላማን መስመርን ውድብና ዘለዎ ውግንና ናይ ኣመራርሓ ሳይንስን ጥበብን መሊኹ መደባቱ ብብቕዓት ኣብ ምፍጻም ህዝቢ ኣብ ምግልጋል ግዕዚና ኣብ ምቅላስ ዲሞክራሲ ውሽጢ ውድብ ኣብ ምጉልባት ድሑራት ኣራያታት ኣብ ምቅላስ ዘለዎ ኩነታት ፈቲሹ ነቐፌታን ዓርሰ ነቐፌታን ብምክያድ ምምዕራያት ገይሩሎም በዚ መሰረት ኣብ ፍጻሜ ስራሕ ዝነበሩ ክልተ ብጾት ኣብ ማእኸላይ ኮሚቴ ኮይኖም ክቃለሱ ብምውሳን ብኻልኦት ክትክኡ ገይሩሎም ካብዚ ብተወሳኺ ንኽልተ ኣባላት ፍጻሜ ስራሕን ንሓደ ኣባል ማእኸላይ ኮሚቴን ከቢድ መጠንቀቕታ ብምሃብ ኣብ ካልኦት ኣባላት ዝተረኣዩ ጉድለታት ድማ ብምእረምታ ክሓልፉ ገይሩሎም
زي ديمقراطياዊ ቃልሲ ዝተኻየደሉ ገምጋም ምንቕፋፍን ውድብና ህወሓት ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ብናይ ኣረኣያ ሓድነት ጠንኪሩ ብምውፃእ ነዚ ዘለናዮ ፈታንን ዝተሓላለኸን መድረኽ ንኹሎም ዓቕምታት መኸተ ብምትሕብባር ህዝቢ ትግራይ ካብቲ ኣትይዎ ዘሎ ሓደጋ ንምውፃእ ዘኽእል ቁመና ክውንን ዝገበረ መድረኽ እዩ ማእኸላይ ኮሚቴ ውድብና ኣብ መወዳእታ ኣባላት ካቢኔን ኣመሓደርቲ ዞባን ኮይኖም ዝሰርሑ ኣመራርሓ ናብ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ወኪሉ ዝለኣኸ ኮይኑ ካብዚ ብተወሳኺ ካቢኔ መንግስቲ ትግራይ ሓቋፋይ ኮይኑ ክቅጣየ ሸመልኪቱ ብምዝታይ ወላ እኳ እቲ ውሳነ ናይ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ እንተኾነ ህወሓት ከም መጠን ዝለዓለ ድምፂ ረኺቡ ዝተዓወተ ውድብ ሲሱ ኣባላት ካቢኔ ካብ ዓቕምታት መኸተ ክኾኑ ቅሩብነት ብምርግጋፅ ኣኼብኡ ብዓወት ዛዚሙሎም ዘለዓለማዊ ዝኽርን ሞገስን ንስዋዕትና ማእኸላይ ኮሚቴ ህወሓት 23 ጉንበት 2018 ዓ.ም መቐለ